کتاب من لکھت قربان بسلے کت مشید وزن پڑھ کن یہ کتاب سی نا مشید پرانے زمانے تر صفو بدل مشید من آج اگر مشید خاطر قربان بس تو سمبراو تم چا کن کن یل قربان مس تو کن تم پوس لگن نا مسجد شریفس کہین تم بنے صدقہ کیا بنے قربان بس اگر کنو تم پوس ہیکو نا پانس پہ خرچ کرت تاچ سی حکم یہ صدقہ تو زکات حکم اس لیے اگر تم مشید ہند خاطر قربان بس سمبراو تم لگن قربان یس مسجد کی درسگاہ من لگن لگن بس سمبرائے تو لگ مسجد اس لیے مسجد لگن کہین آخری کت قربان چارو صرف ماز یوت کی کیا یہ قربان کیا اس لیے امس شرائط تمس شریعت یہ گھس آن اور تو دور کیا گھس اور تو دور گھس قربان آن لونگ لوز گھن آن کہین مگر کینت کی آنے کن جائیں خوش کن جائیں کی وہ جو اصول تھا ان یاد کہ شریعت کوتا کور معاف شریعت کوتا کور ات من کان ہنگ اچھ زیو دند اور لوٹ زنگ چیز نا کنس متعلق کیا حکم کنس گود آن کیا کہ یہ پرواہ یہ لگ کنس پھت ٹھٹ اگر اک بٹہ ٹور تٹت آس روپی ٹور ان کچ تیل تہ لگ یہ قربان اگر اک بٹہ ترے کچ اک بٹہ ترے زس موجود تریم سوری چھنمت ون لگ نہیں کی ونو یہ ہن معاف تو اس اصول یاد کمیک کمیک اصول کمیک لٹس تہ اصول اگر اک بٹہ ٹور چھنمت آس اک بٹہ ٹور تیل کیا گھس ہاں تیل لگ اگر اک بٹہ ترس چھنمت تیل لگ نہیں کہین مگر ہنگس بدل حکم کت سوال کیا نصب چی ہنگ پھٹمت تو لگ سور ہنگ پھٹمت تو لگ ہے کیا ہنگ چھ مستقل تان یہ مجرا کن چھ مستقل تان کن چھ لوٹ چھ مستقل تان ہنگ چھ مستقل تان کہین توے لگ ہنگو رستی تہ گاو البتہ اگر کانس جانورس ہنگ آسہ ہے کیا مگر پتہ چھ تمس ہنگ پھٹمت مگر گوڑ ہیتھ کیا اک گو پھرس ٹوٹ مکلو کسے بیاہ گو ڈوزر سی دون پھرس مولو ہیت کھڑت یل سہ مول ہیت گھس کھڑنا زمین پانس سی اگر امس ساولس اگر امس گپنس اگر امس کٹس ہنگ چھ گودمت مول ہیت کیا تمیک مانے گا امس کھڑ گمت کلس کت چھس گمت کھڑ چھس گمت کلس اس لیے تمیک کھڑ موجوب لگ نہیں وی ہم موجوب نہیں کی امس ہنگ پھٹ پھتنس کور سب کور ہین گو ہنگس الگ حکم کنس الگ حکم لٹس اگر لکم اچھ ہند معامل بڑا نوز لٹس تور فکر امس یوت چھنمت مگر اس کت لگ پتہ امس شگ آش کن اگر ترس فکر کہ امس ترا دچن کی گاس مگر اکن چھ وچان کھول تن ترا یہ پلا چوٹ امیک مانے گو کہ دچن اچھ امس گاش کہین یل یہ انداز لگ یہ جانور تہ لگ نہیں زیو چھس مگر تلت نا ہکن کہین کیا پور تلان اکھ گاس تلا یہ پتہ اس امس زیو زخمی گمت یہ ہن پور کھیت امہ سی کہین یہ جانور تہ لگ نہیں کہین دندن مزہ رعایت کت مز دندن مز اگر نصب کھت کم آن دند پیمت وس امس کمس ثورم اس تہ تریم اس تہ نصب کم کم تیل تہ لگ اگر ففٹی ففٹی اس گمت تیل لگ نا کی زنگ ہند کیا حکم اگر امس زنگ پھٹمت اس امس جانورس مگر تت پہ اس بار معمولی بار ات کٹ پکان لونگ لونگ کرتے مگر بار اس یعنی زمین اس دن تیل تہ لگ تیل تہ اگر کھگر کھگر اس پکنا تیل لگ نہیں کی تھن تھنن کیا حکم چھاولس چھاوج آس تمس زہ تھن کس اگر دو مز اک خراب گمت یہ گو ففٹی ففٹی گو نا نسبہ نسب اکی چھ ٹھیک یہ لگ نہیں کنہ یہ لگ اگر گو آس اک تھن خراب گمت ترے چھ ٹھیک سہ گو اک بٹہ ٹور کیا گو سہ چلے واریاں جانورن چھ داغ آسان کیا داغ آسان تمن کمک یہ پچھ داغ یا کن سات آسان تمن دھوت لوگمت کیا لوگمت دھوت لوگمت دوستو سن آب تصور کر سہن نبی اگر شکم دار گاو آس اگر واریاں ریت ون تلہ ترے ریت ثور ریت تلہ تیل ہکون سہ قربان کرت معلوم آسن باوجود کہ یہ شکم دار مگر اگر قریب الولادت کیا
یہی وہ دو پندرہ دو آس پاس تیل ہر کون سا کرت کی کتاب مجھے تیل جی ذبح کریں مکروہ کیا مکروہ ذبح کریں اگر ہوٹ تم چھ پرواہ کی کیا یہ ظاہری کب یہ تصور کرنا اتھے کٹ بروٹ تم کٹن بال کر سہ جائز سکو سکن قربان کرت کتابن من تھی کٹ سہ پان کورمت قربان رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس جانور غلازت کھی کیا سہ ہوں قربانی کرت کی غلازت سور اثر پی کت پہ مازس پہ اگر وی تمس یہ چاروی آگر گاو آ سس تھوان اوٹ تھوان ژتجی دہن بند کچن گاو تھوان وہن دہن بند کچن دہن اگر بکرا بکری اس کٹ اس تیل تھوان دہن دہن بند بند تھو معنی گو تمس ٹکلس پہ پتہ گاس تر اس قربان کر گامن من چونکہ خدا سی رضا خطر کر بالکل اگر تم اجرت چھڑ کن کسائی اجرت دموس مگر اجرت من دموس نظر کی اجرت بدل دموس نس کی اجرت بدل دموس ماز یہ دونوں نا دل کن واریان جائن یل خدا رچن کی گزن سہلاب وہلاب تک ذبح کر تیور دن در آبس کت کتابن من لکھت یہ شخص ونا گار کیا گھر کم کور زائ اخ تیور اخ امس اس ذبح کر ٹھیک مگر اس بدرا غریبن قربان کمن سن آبن مکلو سو لمبی تل یہ جہالت یل ذبح کرن وول ذبح کر کیا کر تمس بیاق نبر اتس تھاف کر نا کر ذبح کرن وولس پڑھ بسم اللہ اللہ اکبر اس تمس اتس پہ بار ترائے تمس پڑھ ضروری اللہ اکبر بسم اللہ اللہ اگر ہمیں یوت پور یم پور نکین تیل گے جانور حرام سوال کیا ام موجب گے حرام جانور کہ سہ مور نہ ہمیں یوت کی بلکہ اس بیاق نفر اس تمس ات ساکہ پہ بار ترت سہ بنو تمس معاون کیا بنو تمس ممکن تند بار سم آس کیا رگ سن تم بسم اللہ اللہ اکبر یہ البتہ یہ زنگن آن تھپ کر کل ہر آن تھپ کر شانن پہ تھوت ات تم بسم اللہ اللہ اکبر ون ضروری کیا تم ذابیا کی ذبح کر ول تم کی قربانی ہز عمر کیا ات مجھ کوتا ہی گھن بس سکر بار اوٹ شین یہ مگر اوٹ گھس آپ پانچ وہر کس اور اگر ہکر ووس آ گاو آ موش آ کامل زوری کس ات مجھ کیا کوتا ہی گھن یہ ون بہ دپان پیورس آس عید نماز پڑھ کیا ویت گھر گاو اس پیمس گاو اس کرن تمے دہ نیت دپان یہ گو قربان کیا گو یہ عید دہ آمت پہ گھس یہ مشت باقی تاری یہ یاد ون گزرو اخ وری گو یہ وار سن ون آئی بیاق چیز یہ گمس وری کس گئی سوال یہ گو دور نہ یہ دور کہین کیا یت کٹ گو دور شرعی حکم اگر گورس پہ زامت آس کیا گور کیا گو گور گو گڈن تاریخ تک عربی لفظ گر رتن گر رتن گو یہ چندر گٹی دہ نیری گور ون کا رت پہ اگر گورس پہ زامت آس کیا تیل رت کن ترہ یتن ترہ یتن کن ترہ یتن ترہ یتن تیل رت گزراؤن کیا اگر سہ مزہ آس زامت سہ مثلا دہمی تاریخ گڈنچ عز دہمی عز تریمی عز تیل دہ گزراؤن تیل رت گزراؤن تیل سمبت تی اگر سہ کہن رتن ہند سہ لگہ البتہ کٹس مزہ یوت شریعت چھوٹ دس کٹ دم کیا اگر سہ تمس باڑی واری آس اور باسان آس وار مگر وار آس وار کمی آس مگر شہ پلس گھس آن کیا شہ پلس گھس آن شہ پلس اگر شہ پلس اس باڑی اس بتج یہ شہ وار شریعت برابر گوت پھوپل ہور اکی دہ زی دہ گھن ہور ست لگ قربان اڑین جائن پجس رٹن ماز کیا رٹن پجس رٹن ماز پت تولن تل دن پہ تمس کیا پوس دوستو اگر خاندرس واندرس من ماز رٹن تیل جائز مگر قربان چاروائے ہکو نت رٹت کی سوال کیا یتس کالس قربان جانورس انسان مالک بن کیا بن سوال یہ مالک بنان کی ناز کہین مجھ پجن ست کت کرم بہ گوس اکہ دہ پجس مجھ سے ٹھیک یہ قربان یہ تلت رٹن دپن مس مے ون تو یہ قربان ذبح کر یہ چون سے یہ جانور آن یہ ہم سن گھر وول گھر وول سن کم سن پوج سا مسلہ گھر وول دپان آج میون گھر وول کیا دپان
پوچھ دبر اس میون گو ون چھن یہ تحقیقی گسن یا ہون کی نہیں ہون مگر پوچھ جس دلیل کیا جسن تن تول تو پھر پوچھ سن پوچھ دب ناز اگر بھی ذبح کرن یہ ماز زن دراو خراب کیا دراو ہے کہ نا نیول ماز امس دخ سے کاسن دیت می دبن امس پر سن کھا تم تھے بجاج نوس راشن خاطر امس اس گے ساوز اب دل کیا گیس امس تور فکر یہ باشن بنا ہز اس تا کی ہیں بل تور ووتس می ہز وش امس ساوز خاص کر مشا یم ساوز کیا گمت دبن یہ گے دل می دو ونی ماری ون اس زو خاصن واسن مس چکم سیت کرتا زبا دبن خمبر کین سی کم سی یہ جو بخاری شریف میرا وایت کم سی خمبر کین سی تمن خمبر کین سچس مو بہادری خمبر کین سی چڈنس گاردن وقت آس لوگ بہرحال مگر خاص کرنس ہم دس آئی افسوس کی بات تو مگر بنائے کھمن نہیں یہ یوتھ نو مسلح پور سے رسول پاک سسم آو در خدمت رسول اکرم صلی اللہ علیہ وسلم عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میانی یم بانجی ساوز مور بہ ذبح کر مگر خمر سی کم سی فرموس گر رگس ہسا چچم سارے دن تھا سارے چچم فرمو نیا سا حلال کیا وما تو گیت شر زو زشت راز بھی گس آسن ہٹ سی کاش دمن قربان ماز اکن دگی تھی کیا قربان ماز اکن قربان ماز اکن دگی تھی چیٹ تھی تلی تھی تو بجت تھی ترات کن جزو کی اجازت سوال جی کی ارجن کیا ہاں کیا رات کیوں کتاب اور مانجی لیکن این گیٹ مان زبا کرنے مکرو کیا مگر تک کیا انگٹ کیا اس لکھت تک کیا اس لکھت اگر رات کی دگاش ہے تک کیا پروائش مناس من سے رات اس تکسن زبا تو دو اس تکسن معلوم سب جو اصل محصول چھے انگیٹی منز کر جانا زبا کیا کیا جی جا پتا یہ پیٹ کن کر دن کر جا زبا کیا نا ہٹ کن کر جاس یہ گاشک انتظام آسی اسے کو خبتن پتی زبا کر جا یہ تا ایک اچھ بیاک مسل تکبیر تشریق کیا یہ دو عرف آس کیا وار یاد تھا اگر امام صاحب مسجد گیس تو پہ جس یاد یہ دو عرف آس کیا فجر نماز یل پڑ کیا کنیزون پڑتن جماعت سید پڑتن مرد پڑتن مستورات پڑتن مستورات پڑ پنی آیتی بار لتے لتے سیر نش بڑی پڑن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اس پڑن تروہن نمازن کسن کسن امیق معنی گو شروع کرے اسی نو زیلی جا کیا نو دا کابا تروہن میں زیلی جا دیگر ہے دیگر تروہن نماز یہ روز یاد بیاک مسئلہ حدیث پاک اس منسو نبی کریم صلی اللہ علیہ وسلم رات اس میں ترے دو روز در روزن کس تم علاو تے اس روزن تا چون ایام بیز کیا ایام بیز ایام بیز کو معنی کو یم دو زون اس تابان سجا سن ترن دو تابان کتن نمبر اف ترو ایم ای موجب کی 14 ایم مس گس کمپلیٹ کیا گس معمولی کمی چھس چودہیم چھوئی چودہیم زون سچ مشہوری بدر تمپت پندہیم کیا پندہیم سچون یہ ہوئی تروہیم معلوم سب دیو کہ تروہیم زیل ہی جا ہے کہ نہیں کیا جات کر منع رسول اکرم صلی اللہ علیہ وسلم ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفکیشن آپ کو مل جائے